با ملیسای توجیک باور دارید؟ سوال عجیب زمین. ملیسا حق هستن. ملیسا هستن ملیسایی که از تحت دل با وطن خدمت میکنن. هستن یک تنیتوی که مخصوصا همین ملیسایی که چی میگن در راه میستند. اون قدر از تحت دل برای وطن خدمت نمیکنن. Верим. Ходим уже спокойно. باور دارم کاملا برای که خودم قبلا در ملیس کار میکردم. سلامت باشید. Я верю в нашу таджикскую милицию, потому что когда человеку плохо, он всегда идет куда? В милицию, чтобы ему помогли. И они приходят и помогают. На своем личном опыте также я знаю. Когда обижают бабушку, приходит хороший, добрый, молодой человек, милиционер, и помогает. سبب چیست؟ سبب آنها می‌نویسند دائما حفظ میکنند وطن و وظیفه خود صادقند. ما یوریس میخونیم چه باور نمیکنیم؟ چخیل باور نداریم که همین کارمندان ساحه حفظ حقوق هستند. تینجی و ممنون است که ما کار میکنیم، فعالیت میکنیم، تینج شگر میگیم. جسارت او غیرتی که ملیسای دوره شوروی داشت حاضر ندارند. حاضر فقط جنگ میدونن، پریوم میدونن، خوشکنو بودن میدونن. خب به ملیسا کار نمیشد. برای خطری برای چی میگم ترتیبات